بسم اللہ الرحمن الرحیم۔ یکے وا ما اگر بگوشیں کہ ما ماہلی اغوا ءِ مذمت ءَ کنیں، ما مذمت ءَ چہ کے کنیں؟ ادا کہ نشتگاں درا چم پچیں کوراں، ہما کاراں کہ گوش ہم پچاں۔ او مئے لیبو کنگ ءِ واسطہ یک انچیں نظامے اڈ کنگ بوتا۔ سی ٹی ڈی یکے، سی ٹی ڈی یوا بائیں، دوری ترو وجہ، دومی ایم آئی یوا بائیں، I S I یکے، ایم آئی ایف سی یکے، آرمی یکے۔ دنیا ءِ توکا، ملکانی توکا مردمانی تعداد انچو نہیں کہ مئے گانا انچو ایجنسی ہم۔ او درا مئے لیبو کنگ واسطہ ہیں۔ درا۔ اچھا، نو لیبو چون کنا ہر وقت کہ یکی گورا تو روا، تو کہ روے یکی کرا، گوشی بچہ من بے گناہ یا من نہ برتا، پلانی برتا۔ چا سڑا توکا اے شیطان درہا یکا۔ مئے لیبو کنگ واسطہ صرف یک لیبی شروع کتا۔ جنیں آدمان ببر کہ وجہ شا خود کو جیکٹے ورا بوتا۔ آیا کہ خود کو جیکٹ ورا آیا، اے تئی و چائنا اے دوئینانی دیم سیاہ کو۔ دوئینانی دیم سیاہ کو۔ آئی مقابلہ کت نہ کو۔ اے جنگی قوانین ہم لہتیں ہستاں کہ جنیں آدماں پزور دست جناں بو بزور و بر کے جیکٹے گورے بوتا یا دہشت گردی بوتا، جنگانی وتی قانون ہاں۔ جنیں آدمی اگر میدان جنگ توکا ہم بوتا کہ جنگانی توکا خیال دارگ بوتا، بلے مارا ربا ہنچی بے ننگیں دژمنے داتا چہ درہیں ننگا در گوستا۔ و دومی ما ادا گلہ کنگا تے براتانی کہ یکے واجہ کسے کمک بہ بی، اے مدد تا نہ کن، پرچا آہنی ہے۔ اے قانون دنیا ہے کہ بالادست طبقہ کہ ہستے، آ وتی لیبا ہر وقت آ کا۔ یکے با پریشان کن، کشی دگہ براتے اسلام آباد ءَ واپینی کہ واجہ تو پلانی وزیر ئے، تو پلانی گزیر ئے، ترا من پلان عہدہ داتا، ترا من چو گاڑی داتا۔ مئے تقسیم کنگ واسطہ قومانی ہر وقت ءَ اے وڑے لیب کنگ بی۔ بلے بلوچ ءِ یک چیزے شگر ایں کہ نااتفاقی ءَ چہ گیشتر اتفاق بی، بدیں وقت ءَ ہر وقت ءَ اتفاق بوتا۔ بلے یک چیزے ما شما ہم ادا بچاریں گوں۔ چہ بنیاد ءَ ما انچو نعرہ جنان بوتگیں کہ مارا کسے انصاف بدے، مارا مئے حقا بدے۔ ما چو کہ ساریا گپ جاں، ما نزانیں ما وتی حقا چہ کئے لوٹگا ایں۔ پرچا دیما ہنچیں کر و کور مئیگا نشتگاں کہ آہانی پاد کنگ ءِ واسطہ یک بلاہیں تواری ءِ ضرورت ایں۔ و برے برے من دلا سوچاں، انچو لوگا ننداں دلا سوچاں کہ سیاسی ورکر کہ سیاسی میدان ءَ نشتا، اے دگہ چیزے کنگا نہ، ہما برات کہ پدل جنگا ما ڈسٹرب کتگاں۔ وہدے کہ ما یک نعرہ جنیں ہم مرگیں، زندہ باد مردہ آبادی کنیں ہم مرگیں، پرچہ مرگا مڑائی گوں کہ دیم پہ دیم بگو دژمنا بمر انگا شرتریں۔ اسی وجہ کہ ما زندہ باد مردہ آباد نہ بمر، ما بڑے بڑے سوچاں تو آ ہم ڈسٹرب کتگاں۔ بلے آ دو پہ دو دیم پہ دیم اے گوشی من بلا یا آ جدا بلا اے دوئیں دیم پہ دیم با سیاسی کارکن پرچہ بمری؟ پیا زندہ باد، مردہ باد، یہ مرگ بدلا پہ غیرت اگر بمری من کہنا بہتریں۔